ہݨ ایں عمر دے جیڑھے حصے اچ ہاں، ایندا اعتراف کرݨ وی چنڳا کم ہوندے کہ بس بھڄ ڳئے میلہ میلے دی، کھٹ بھڄ ڳئی ہے، دل بھڄݨ دی کر۔ بس بھڄ ڳئے میلہ میلے دی، کھٹ بھڄ ڳئی ہے، دل بھڄݨ دی کر۔ سب رونق راند ونڄیج ڳیو، رو رووݨی ریت آ رڄݨ دی کر۔ او متاں منظر دھوڑ مٹا چھوڑے، اکھ نوٹ نشانیاں کڄݨ دی کر۔ مقسوم دے میلے ہن خادم، سر سٹ سیوا ہر سڄݨ دی کر۔ مقسوم دے میلے۔ میں ہݨ جیڑھے جناب دی بارگاہ اچ ݙوہڑے پیش کرنا پیاں، ݙو یا ترائے، انہیں کوں لکھݨ اچ تاں سال سال دی وتھی ہے۔ قافیہ ہکو ہے۔ شعراء حضرات توجہ فرمیسن۔ اور ہک سال جیڑھی ڳالھ کیتی ہے، سال دے بعد دل اچ آئے ایں نہیں کرݨی، ولا سال دے بعد ایویں ملی۔ آخری بند جیڑھا ہے نا، او پیک تے ہے کہ نہیں پار دے واسی غرض رکھی، اروار جیویں کوئی جتھ رل ڳئے۔ نہیں پار دے واسی غرض رکھی، اروار جیویں کوئی جتھ رل ڳئے۔ ایں مونجھ توں جذبے جیوݨ دے، جند جھوک توں کر کر وتھ رل ڳئے۔ بے ار ارمان ہزاراں تھئے، بے ار ارمان ہزاراں تھئے، کوئی کتھ رل ڳئے، کوئی کتھ رل ڳئے۔ نہیں خادم پار اروار چنڳا، روح اتھ رل ڳئے، بت اتھ رل ڳئے۔ نہیں خادم پار اروار چنڳا، مہربانی سائیں، سائیں بسم اللہ۔ نہیں پار دے واسی غرض رکھی، اروار جیویں کوئی جتھ رل ڳئے۔ ایں مونجھ توں جذبے جیوݨ دے، جند جھوک توں کر کر وتھ رل ڳئے۔ بے ار ارمان ہزاراں تھئے، کوئی کتھ رل ڳئے، کوئی کتھ رل ڳئے۔ نہیں خادم پار اروار چنڳا، روح اتھ رل ڳئے، بت اتھ رل ڳئے۔ اور توں نال امان دے اتھ پہنچیں، تیݙی یاد امان اچ اتھ رہ ڳئی۔ اپݨی ڳالھ دی نفی کیتی قبلہ۔ توں نال امان دے اتھ پہنچیں، تیݙی یاد امان اچ اتھ رہ ڳئی۔ تیݙی مونجھ توں نہیں منہ موڑ سڳی، ہر مونجھ متھیندی متھ رہ ڳئی۔ نہیں پار اروار کوں وتھ خادم، نہیں پار اروار کوں وتھ خادم، ایویں وہم اچ وسدی وتھ رہ ڳئی۔ تیݙی سک نہیں ناں تبدیل کیتا، سک سک رہ ڳئی، بھاویں جتھ رہ ڳئی۔ اور توڑے ملدا نہیں موجود ہوندی، جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ توڑے ملدا نہیں، قافیہ ہکو آندا پئے قبلہ۔ توڑے ملدا نہیں موجود ہوندی، جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ تیݙا شوق شراکت شہ رڳ دی، کیوں قرب ونڄا کے وتھ ڳولاں۔ ہن خادم پار اروار تیݙے، بھاویں اتھ ڳولاں، بھاویں اتھ ڳولاں۔ کونین دا انت قیامت ہے، ایندے بعد ݙسا تیکوں کتھ ڳولاں۔ توڑے ملدا نہیں موجود ہوندی، جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ تیݙا شوق شراکت شہ رڳ دی، کیوں قرب ونڄا کے وتھ ڳولاں۔ ہن خادم پار اروار تیݙے، بھاویں اتھ ڳولاں، بھاویں اتھ ڳولاں۔ کونین دا انت قیامت ہے، ایندے بعد ݙسا تیکوں کتھ ڳولاں۔ میݙا اے عزیز ٻیٹھے مطیع اللہ، ایں میکوں فرمائش کیتی، غزل دے کجھ شعر ہن کہ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ تساں جو نندراں کھنائی ٻیٹھو۔ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ بسم اللہ۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ شعر ݙیکھسو قبلہ، کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ سدا سلامت ہے سک نظارے، نظر پچاوے تاں نندر آوے۔ سدا سلامت ہے سک نظارے، نظر پچاوے تاں نندر آوے۔ پتہ نہیں کے تئیں رلے اواری، پدھر تے بے پرد ہنج کنواری۔ پتہ نی کے تئیں رلے اواری، پدھر تیں بے پرد ہنج کنواری، سنجوک صدمے سبھے مقدمے، سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ سنجوک صدمے سبھے مقدمے، سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ ہݨ جیڑھے شیخ شعر میکوں روایا وی ہے تے کھلایا وی ہے، توجہ نال سماعت فرمیسو کہ اساں تاں، اے ہݨ موسم ہے، اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ سرمی دا پھل پیلا تھیسی، ڈھہہ ویسی۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجہ سجاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ بسم اللہ سئیں، بسم اللہ سئیں۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجہ سجاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ مقطع ݙیکھسو، اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ فجر دے شامی سفیر سجھ کوں سفر تھکاوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ مہربانی سئیں۔ تے غزل دے شعر، ݙکھا قافیہ شاعر گھٹ استعمال کریندن، تے میݙا وت شوق ہوندے اوکھے اوکھے قافیے ڳولݨ دی۔ مشکل پسندیاں کوئی آسان تو نہیں۔ تو او ہے کہ او محبوب ہے، محبوب دے بارے تصور وی ݙیکھسو بندہ کیویں کریندے۔ او محبوب ہے، اوندی مرضی محبت گھٹ گھݨی ݙیوے۔ گھݨی سندھی اچ ڈھیر کوں آہدن۔ او محبوب ہے، اوندی مرضی محبت گھٹ گھݨی ݙیوے۔ خدا تاں نہیں حیاتی دی سہولت اݨ ڳݨی ݙیوے۔ او محبوب ہے، اوندی مرضی محبت گھٹ گھݨی ݙیوے۔ خدا تاں نہیں حیاتی دی سہولت اݨ ڳݨی ݙیوے۔ اور جݙاں معصوم پپلی تے ݙکیجے ہنج ایویں لڳدے۔ جݙاں معصوم پپلی تے ݙکیجے ہنج ایویں لڳدے، جیویں کوئی ٻال دے سر تے پڑی رکھ پنج مݨی ݙیوے۔ جݙاں معصوم پپلی تے ݙکیجے ہنج ایویں لڳدے، جیویں کوئی ٻال دے سر تے پڑی رکھ پنج مݨی ݙیوے۔ جے کوئی منظر نوھی لبھدا تاں اکھ تے رنج کیوں تھیندی؟ شاعری نال پیار کرݨ والے قافیے تے خاص توجہ کریسن۔ جے کوئی منظر نوھی لبھدا تاں اکھ تے رنج کیوں تھیندی؟ کیویں ویران ویڑھے وچ ٻہاری ہک ڄݨی ݙیوے۔ مہربانی سئیں، ایویں کٹھی تاڑی مارو جے خوش تھئے ٻیٹھے ہو تاں۔ ہاں، مہربانی۔ جے کوئی منظر نوھی لبھدا، جے کوئی منظر نوھی، مہربانی سئیں، جے کوئی منظر نوھی لبھدا تاں اکھ تے رنج کیوں تھیندی؟ کیویں ویران ویڑھے وچ ٻہاری ہک ڄݨی ݙیوے، کیویں ویران ویڑھے وچ ٻہاری ہک ڄݨی ݙیوے۔ اور جے شوہ وچ لہہ چکیں خادم، صدف دا ظرف پیدا کر۔ جے شوہ وچ لہہ چکیں خادم، صدف دا ظرف پیدا کر۔ جگر دا چاک چوکھا رکھ، متاں قسمت کݨی ݙیوے۔ جے شوہ وچ لہہ چکیں خادم، صدف دا ظرف پیدا کر۔ جگر دا چاک چوکھا رکھ، متاں قسمت کݨی ݙیوے۔ ایں نوجوان دے حکم تے، حقیقت والے پاسے ہک دا ہک مسدس قبلہ، اپݨی عقیدت دا اظہار کراں چا کہ ادب دے یہ تعارف وچ صادر بھائی ݙس ڳئے کہ میں دائرہ دین پناہ سرکار دا ہمسایہ ہاں، تو انہیں اولیاء اللہ اے ادب دے دریا ہوندن۔ اوں ریفرنس نال محسوس کریسو میرے مصرعے کہ ادب دے دریا دی مݨ دے واسی ادیب تیں پیا ادب اتردے۔ ادب دے دریا دی مݨ دے واسی ادیب تیں پیا ادب اتردے۔ عجیب احساس دی گھڑی ہے۔ اصغر بھائی، عجیب احساس دی گھڑی ہے، گھڑی دی ٹک ٹک ادب نظردے۔ گھڑی ݙوہیں معنی اچ، ہک گھڑی ہر بندے کولوں ہے پئی، ٻیا گھڑی پل جیکوں آہدے۔ ادب دے دریا دی مݨ دے واسی ادیب تیں پیا ادب اتردے۔ عجیب احساس دی گھڑی ہے، گھڑی دی ٹک ٹک ادب نظردے۔ کیجھا ادب؟ طواف 12 دا کر کے آسی تاں سوئی کوں ملسن صلے سفر دے۔ گھڑی مسلمان دا نہیں بݨائی قبلہ۔ 13 رکھ سڳدے ہن، 11 رکھ سڳدے ہن۔ عجیب احساس دی گھڑی ہے، گھڑی دی ٹک ٹک ادب نظردے۔ طواف 12 دا کر کے آسی، تاں سوئی کوں ملسن صلے ہے سفر دے، ہے پنجا 12 دے نال قائم، ہے وقت جیویں ودا گزردے۔ ہے پنجا 12 دے نال قائم، اے وقت جیویں ودا گزردے۔ او کہیں قطار اچ شمار کائنی، انہاں توں جیرھے وی انج نظردن۔ جے لفظ کن فیکون ݙیکھوں تاں نقطے من جملہ پنج نظردن۔